لطيف سائين جو بيت جنهن ۾ سسي جي واتان چورائي ٿو. آئون ته وڃان ٿي پنهنجي پنهون جي لاء. مون کي سڀ جهلين ٿا. سڄو جڳ جهان مون کي جهلي ٿو ته نه وڃ. جڏهن ته کين خبر به آهي ته منهنجو ڌاڙو لڳي ويو. منهنجو پنهون کڄي ويو، منهنجو ور کڄي ويو، جنهن سان منهنجا ميڙا هئا، جنهن سان منهنجو سڱ هو، جنهن سان جيئن جيئن آئون راڻي بڻيس، مون کي جهلين ٿا، ڇو ٿا مون کي جهلين؟ ڪو به مون کي آٿت ڪونه ٿو ڏئي، ڪو منهنجي مدد ڪونه ٿو ڪري. مون کي ائين ٿو لڳي ته شايد ان ۾ هنن جو به مفاد آهي نه، تڏهن مون کي جهلين ٿا. معنيٰ ڪا ڳالهه آهي. جيڪڏهن اهڙي ڪا ڳالهه نه هجي، جيڪڏهن اهڙي ڳالهه ڪا اهم ڳالهه نه هجي ته مون کي جهلين نه ها. ٿي سگهي ٿو ته اهو به انهن جو خيال هجي ته جيڪو آهي مون کي نقصان ٿيندو، مون کي تڪليف ٿيندي، ڏکيو پنڌ آهي پهاڙن جو، تنهنجي ڪري آئون نه وڃان. مون کي ته ٺهر ڪرڻ کپي، مون کي ماڻهن جي ڳالهه مڃڻ کپندي ڳالهه مون کي. پر مون کي تيئن تيئن مون کي جيڪو آهي تاڪيد ٿي ٿئي ۽ مون کي تيئن تيئن جيڪو آهي منهنجو ايمان پڪو ٿو ٿئي، منهنجو ارادو جيڪو آهي اهو وڌيڪ مضبوط ٿو ٿئي. ڇو ته منهنجي لاء ته ٻي ڪا واهه ئي ڪونهي، آئون پٺيان ويهان ڪنهن جي لاء پٺيان ويهان؟ هي ڀنڀور ۾ جيڪا آئون رهي پئي هيس، ان جو اهو ئي ته مقصد هو مون کي پنهون سان ملڻو هو. پنهون مون سان مليو. چار ڏينهن اسان جيڪو آهي سو جوڏيل تي چڙهياسين، گهمياسين ڦرياسين، کاڌوسين پيتوسين. پوء ايڏو ڪو ان جو هرجاڻو ڏيڻو پيو جو پنهون مون کان وڇڙي ويو. ٿيندو آهي جڏهن ماڻهن کي خوشي ملندي آهي ۽ جڏهن ماڻهن کي ڪو فائدو ٿيندو آهي ته لازمي ماڻهن کي ڪو نه ڪو ان جو نقصان ڀرڻو پوندو آهي، هرجاڻو ڀرڻو. پر سسئي چيو ته مون کي ته جيڪو آهي سو توهان جي جيڪا صلاح يا توهان جي جيڪا نصيحت، توهان جي جيڪا روڪ، ان جو مون تي ته اثر ٿئي ئي ڪونه ٿو. ڇو ته منهنجو ته هاڻي ٻيو ڪو مقصد رهيو ئي ڪونه. ڇا رهي ڪريان مان پوء؟ جيئن جيئن جهلي جڳ، جيئن جيئن مون کي جڳ جهلي ٿو، تيئن تيئن مون تاڪيد ٿي، تيئن ئي مون کي جيڪو آهي سو سڪون ٿو ملي، مون کي تاڪيد ٿي ٿئي، مون کي پڪ ٿي ٿئي ته آئون اهو جيڪو ڪجهه ڪريان پئي، پنهنجي حق جي پٺيان وڃان پئي، اهو مون کي وڃڻ کپي، ته منهنجو ايمان منهنجو پڪو ٿو ٿئي. جيئن جيئن جهلي جڳ، تيئن تيئن مون تاڪيد ٿئي، ڳهلو ٿو ڳالهيون ڪري. هي سڀئي ماڻهو، سڄو وڳ جيڪو آهي، اهي ڄڻ ڀڙجي پيا آهن يا پريشان ٿي پيا آهن، حيران ٿي ويا آهن. عجيب قسم جون ڳالهيون، مختلف ڳالهيون ڪن ٿا. پر هاڻي هتي سسي جي ڄڻ ته جيڪو آهي سو ڄڻ پنهنجي اندر منجهان ان کي ڪمانڊ ان کي ملي ٿي. يعني اگر تنهنجو ارادو پڪو آهي ته پوء ڪنهن جي ڳالهه نه ٻڌ. پنهنجي ڳالهه، پنهنجي دل جي ڳالهه ٻڌ. تنهنجي دل ڇا ٿي چوي؟ جيئن جيئن جلي جڳ، تيئن تيئن مون تاڪيد ٿي. ڳالهو ٿو ڳالهيون ڪري، ورثو بڻي وڳ. لوڪ لتاڙي ننڊ. لوڪ لتاڙي ننڊ ۾، پٺيء لالڻ لڳ. آياڻي اولد ڀنڀوران ٻاهر ٿي، دل ڇا ٿي چوي؟ هاڻي تنهنجو ڪهڙو مقصد رهيو؟ لوڪ لتاڙي ننڊ. ڀائي هو توکي لوڪ جهلي ٿو، تنهنجي آڏو اچي ٿو وڃي ته پوء سڄو ماڻهو تنهنجي سمهي پون. پوء تون رڳاسو ڀڙڪو ڏيئي ٿو هلي وڃ، ڪير تنهنجي پٺيان ايندو؟ پوء به ڪنهن کي گتي پئي آهي، ڪنهن کي تڪليف؟ لوڪ لتاڙي ننڊ ۾ پٺي لالڻ لڳ. پنهنجي پرين پنهنجي لالڻ جي پٺيان لڳ، لوڪ لتاڙي ننڊ ۾. چي آرياڻي اورنگ، آرياڻي اورنگ ڀنڀوران ٻاهر ٿي. جيڪڏهن توکي آرياڻي ڳولڻو آهي ته پوء توکي ڀنڀور ڇڏڻو پوندو، ڀنڀور جا سک ڇڏڻا پوندا. جيڪڏهن ڀنڀور جا سک نه ڇڏيا، ڀنڀور نه ڇڏيو، گهر نه ڇڏيو ته پنهون توکي ڪونه ملندو. جيئن جيئن جلي جڳ، تيئن تيئن مون تاڪيد ٿئي. ڳهلو ٿو ڳالهيون ڪري، ورثو گهڻي وڳ. لوڪ لتاڙي ننڊ ۾ اٿي لالڻ لڳ. آياڻي اورنگ ڀنڀوران ٻاهر ٿي. آياڻي اورنگ ڀنڀوران ٻاهر ٿي.